ہک اردو شعر بھائی راکب دی نذر۔ گھیر کر چھوڑ دیا اپنے برابر کا حریف۔ گھیر کر چھوڑ دیا اپنے برابر کا حریف، اور یہ ثابت کیا وہ میرے برابر کا نہیں۔ کیا کہنے، کیا کہنے۔ مہربانی۔ گھیر کر چھوڑ دیا اپنے برابر کا حریف، اور ثابت کیا وہ میرے برابر کا نہیں۔ ہک سرائیکی شعر۔ سائیں میݙی مہار دے ترٹݨ توں خوف کھا۔ سائیں میݙی مہار دے ترٹݨ توں خوف کھا۔ ݙکݨا ہیوی تاں ڈھل ݙے، نکیلاں کوں چھک نہ ݙے۔ بہت۔ واہ، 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 واہ۔ سائیں میݙی مہار دے ترٹݨ توں خوف کھا۔ ݙکݨا ہیوی تاں ڈھل ݙے، نکیلاں کوں چھک نہ ݙے۔ ݙو ترائے ٻئے شعر۔ ہݨ مسافر کوں کتھاؤں دھوڑ ݙسے لک ویندے۔ ہݨ مسافر کوں کتھاؤں دھوڑ ݙسے لک ویندے۔ اونکوں ہݨ قافلہ آندے وی تاں لشکر لڳدے۔ ہݨ مسافر کوں کتھاؤں دھوڑ ݙسے لک ویندے۔ اونکوں ہݨ قافلہ آندے وی تاں لشکر لڳدے۔ ڳولواں زخم وی کائنی میݙے سینے تے آ ݙیکھ۔ ڳولواں زخم وی کائنی میݙے سینے تے آ ݙیکھ۔ توں سݨا تیݙا اڄاں تیر یا خنجر لڳدے۔ ہݨ، ٻہوں مہربانی۔ ہݨ مسافر کوں کتھوں دھوڑ ݙسے لک ویندے۔ اونکوں ہݨ قافلہ آندے وی تاں لشکر لڳدے۔ ڳولواں زخم وی کائنی میݙے سینے تے آ ݙیکھ۔ توں سݨا تیݙا اڄاں تیر یا خنجر لڳدے۔ نت ڳلیندا ہے میݙے کولوں پراݨیاں فائلاں۔ نت ڳلیندا ہے میݙے کولوں پراݨیاں فائلاں۔ دل وی اڄڑے ہوئے دفتر دا کوئی افسر لڳدے۔ ٻہوں مہربانی۔ ٻہوں نت ڳلیندا ہے میݙے کولوں پراݨیاں فائلاں۔ دل وی اڄڑے ہوئے دفتر دا کوئی افسر لڳدا ہے۔ ݙو ٻئے شعر۔ ساݙے کہیں راہ دی کوئی سمت مقرر کائنی۔ ساݙے کہیں راہ دی تہوں سمت مقرر کائنی۔ ول کے گھر دو ونڄݨے، لیکن گھر کائنی۔ ساݙے کہیں راہ دی تہوں سمت مقرر کائنی۔ ول کے گھر دو ونڄݨے، لیکن گھر کائنی۔ شعراء حضرات اس شعر تے توجہ کرائے۔ بازار گرم رکھدوں، بازار گرم رکھدے ہیں ٹھڈے ساہواں نال۔ بازار گرم رکھدے ہیں ٹھڈے ساہواں نال۔ چیز پسند کر کھڑدوں، پچھے ݙیہدوں پھر کائنی۔ ساݙے کہیں راہ دی تہوں سمت مقرر کائنی۔ ول کے گھر دو ونڄݨے، لیکن گھر کائنی۔ بازار گرم رکھدے ہیں ٹھڈے ساہواں نال۔ چیز پسند کر کھڑدوں، پچھے ݙیہدوں پھر کائنی۔ لٹیرے لٹ گھدے، ارمان کوئی نی۔ لٹیرے لٹ گھدے، ارمان کوئی نی۔ مگر ارمان ہے سستا وچیسی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ شکریہ۔ لٹیرے لٹ گھدے، ارمان کوئی نی۔ مگر ارمان ہے سستا وچیسی۔ میں پڑچھے ویچݨی کوں ݙیکھ سوچئے۔ میں پڑچھے ویچݨی کوں ݙیکھ سوچئے، جے پڑچھے نہ وکے تاں کیا وچیسی؟ سوال ہے۔ ݙو ٻئے شعر۔ تیں آکھیا ہا قیمتی شے نال نہ نیویں۔ تیں آکھیا ہا قیمتی شے نال نہ نیویں۔ تیں چھوڑ کے ویندا پیاں، کیا یاد کریسیں؟ ٻہوں مہربانی، تیں آکھیا ہا قیمتی شے نال نہ نیویں۔ تیں چھوڑ کے ویندا پیاں، کیا یاد کریسیں؟ بھر ویسنی تیلیاں، ایویں خالی پیا رہسیں۔ بھر ویسنی تیلیاں، ایویں خالی پیا رہسیں۔ پنجرا توں ہی پکھڑو کوں وݙا یاد کر۔ بھر ویسنی تیلیاں، ایویں خالی پیا رہسیں۔ بھر ویسنی تیلیاں، ایویں خالی پیا رہسیں۔ پنجرا توں ہی پکھڑو کوں وݙا یاد کریسیں۔ اپݨے اتے ہک شخص دی لاڳت سمجھ کوٹھے دی چھت۔ اپݨے اتے ہک شخص دی لاڳت سمجھ کوٹھے دی چھت۔ کڑیاں کوں ہݙیاں تے گارا رت سمجھ کوٹھے دی چھت۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ اپݨے اتے ہک شخص دی لاڳت سمجھ کوٹھے دی چھت۔ کڑیاں کوں ہݙیاں تے گارا رت سمجھ کوٹھے دی چھت۔ درسال تے در دے اتے قبضاں دا قبضہ نہیں ریہا۔ کیا مصرع ہے یار، واہ، واہ۔ کیا بات ہے یار۔ درسال تے در دے اتے قبضاں دا قبضہ نہیں ریہا۔ کندھاں دیاں مونڈھاں اتے میت سمجھ کوٹھے دی۔ درسال تے در دے اتے، درسال تے در دے اتے قبضاں دا قبضہ نہیں ریہا۔ جابر بھائی، کیا بات ہے۔ کندھاں دیاں مونڈھاں اتے میت سمجھ کوٹھے دی چھت۔ اسمان چھاں نہیں ݙے سڳا، اسمان دھپ نہیں ݙک سڳا۔ اسمان چھاں نہیں ݙے سڳا، اسمان دھپ نہیں ݙک سڳا۔ ساݙے کیتے اسمان توں ودھ چھت سمجھ کوٹھے دی چھت۔ کیا کہنے یار، کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ اسمان چھاں نہیں ݙے سڳیا، اسمان دھپ نہیں ݙک سڳیا۔ ساݙے کیتے اسمان توں ودھ چھت سمجھ کوٹھے دی چھت۔ توں کیا سمجھدیں رات کوں رونداں خدا دے خوف وچ؟ کیا کہنے۔ توں کیا سمجھدیں رات کوں رونداں خدا دے خوف وچ؟ نہیں، ڳالھ اے نہیں، ڳالھ ٻئی اے، وت سمجھ کوٹھے دی چھت۔